قنينة تدك ساس كده هاي حافدو دي الشباب أوهاي ويل كبار أو وسق بدن أو أسق بدن أو نجاسة وعكس دحلا ستو أن ضد إيه ديجان عفين إنه مسألة جديدة دمينا يو أو دمر كوفسنا يو أو حولها نعيا جوجا حافديس أو أكو وطيق سنة تيار دي تانك سيد يتو بي موتو ويل كغواريش ده ما هذه كرت تولدي سمرك ما قال هذا مغدشو إيمانه ولا إبلا تلا تبي تاكل ولا تكادي كرت وربرامس كشار قراء نمك سيدات دعاية وطيل جزيرة فرماتوا مريحان كلها أنا وين لايك على تجا حسنا صومالي وكدم بينين وقوة أما أوي أما إسخيري سي أما فيلين جل ورحافظ ده دي يا شباب أو إسلام ده دي وحي قنصلة ويلي رو آكل فوتو سمني قصنا دميد وصد دونا ووت مقاساد إلا ده ولا إبلا تلا تلا تاكو كبير إلما ده ريالو بلا عليك عاو كرباش تنوع عفتان كور عد نصر يدينك معاي ربا لك رون تام برتان ديك أما يقول نعم أما كتك ولا الوضع خيار أنا وعوا أنا وادي شخص وحكاني مش شيخ إذا عبي يقصو تاجي روح على مرك حافظها هنا انت شباب وصوخ احنا المقدشة النمد او ام صون مع اليوتيوب ينو الى مش ما قال اسم مقدشة اقل انا هيني دقان كلمة لي مقاسان لينا ولا يرتا كدور اليوتيوب ينك قادي وحام حكم كيا اللي يمدي تطابور هاي يمد قرابة كيل ويلك عرضك كبدل دو والله يا حقي ولا ده نكتي دو والله يعني ديارة ما مش حقي ولا ده صوماليات ادي ما سميست حد انجريسكي اي مرايكن كي اي ودمدي ووينار دن هشيسكي صوماليان اي يوتيوبية تاجر waxay ina yiraahdeen nimanka ahawiyo daanyarta oo soomaalida awalba ka tashatay la iskuma kor haay kare soomaali gobol gobol oo macaamilin aanu hadaan gaalanay yiraahdeen waa qarash beelnay waa lacag beelnay waa rafaadnay nimankaana dawlad ma rabaan yiraahdeen dhulkoodi shabaab ku deesteen ummada kala shabaab lama joogo dawlad ma rabaan waa qabyaaladeenan kasoo bilaaw naqta qabilsan gudoomiyaha dumarka ilaa madaxweynaha uu saray xeelka ayaga qaatay adeer waxa la yiraahdo marka sida cumaan iyo qadar iyo Somalia walaa macaamilayna Somaliland waa dawlad ay dhan gaalada aad iyo aanu ma dhigi igad waa aragtay waraaqad soo saartay oo dawladda Soomaaliya ka qeylinays Ingiriiska waraaqad soo diray waa aragtay Puntland waxa la yiraahdaa Nagastawa gal mudug iyo cid goysana waa la gooyin haddii Soomaaliya la isma kor saari karno mankaan inta xafadooda shan in oo qawaarij ku soo wareejistay xamar wada calaalaha weyn gaaladina magac Soomaali waxa uu soo qaadaa waradii billa calaaj yaq ilmaad yar yaalo marruus ku sheegna hawiyo jaal hawiyo wax horey gadaal deedo waa adinka diray daaro dekadana dhisteen dawladana dhisteen تال هوية واحد وريك ذا الدي ذو أدين كهون مسكو شاكنا شاء الله أنا شاب للدرع حدا يا شاب منهم حوض الله الدرع محاي كلا يا أرن يا بعد عاقد الجيل أنا قال الله أسكو لك نهر مسكو شاكنا وما دي لها يا رب ورفيف الصومال الله أنا الصومال الله أنا تاجر سنة صومال الله أنا هرتين وصعب دولة نقطة مسلم كان النبات قليا ضق إذا لدك أن النبات قلشة أنا وايد كنت فت والله بالله أشوف هذا كرباح مو حايد هذا ما كسيد ما صعيدي هذا سقبتين النوع ما هذا يعني أنس وذا خحين ما يدنا والله يلا مر دعها واحد يرسو ما لا وتك كل جويني هلا قبطه ولا موسى ما أنتو قبتين لا ولا دير هلا قبطه إلا نوادد أنت تشتاي بقدون كبر نجي سنة يبقى كده بقى نحى في ديس تبان نو الشباب وقصوا عروة وكله والله هني بطة إن تعك قادني أرض ويا شو مالا كليتك قبل أرسو ما لا سكتين أنت هرجي سطرت كليتك كوضع غبي في ديو كسوة الضوء عر بطة إن توبيك كذا ولا ما دري أرسو ما لين بمن يلو وتك كده جيني هاي Soomaali songolna ma jirta ciidan hotel jasiir ku shir jirto wala farmaajo marriixan ma la la taagna hadii xukunka yimaadin gaaladii aragtay wax yar nimanka shalay marriixan waa farmaajo dhahay qabiil nacayb ay qabaan halir barke Soomaaliya dambon wax isku dhiibayna ma jirta galmudug hadii waa la gooyna qorqor cudsa soo dirsado lafta garan cudsa soo dirsado cali jayta lif soo dirsado in ma taqaanay cudsi axmed madobe cudsi dara wixii leh generalku waa majnuun oo waxa xanuunsan yahay san ku xanuunsanahay wareer inta cali guduud iyo ay u dhaxayso iyo galcad awada hadaan taga in la idilaan kutubku mar karo shabaab idilaan kitaaban gacanta u saari kara nabad ma haytu bi sayl ay Soomaaliland iga jiro Soomaaliland ma shabaab ajo burci hargeysa baaw u raacaan krista oo dalanta kasoo baxaan waxa ku imaada aan burca ku imaada ma wiil ma wiil aksa dakhla wataa tii dhiga ibraahim madaxii ka soo sawir waa may ha marke ilmada reyalo been isku sheegna Soomaalilana sudu sar been isku sheegi jirtay anagaaba ka daran ba wala anaga ka daran sax war ilmada reyalo wiilka xumaa kaba xumaa wasaqda badnay ee masaajidada qarxa ku xira ee dadka inu dukana dila on madfacna haysanan hal u wayna markaas ay leedeen Ethiopia 120 milyan oo qalabaysan oo half million askari le ee patayna taaka kama qaadi karto taako Soomaaliya adiga dowlad ka noqo waysayneyo shabaab adaa ka soo ciyaal weerar adaa ka soo qawaarij adaa raac haddana waxay leedahay taa ka sabta Soomaaliland shabaab ma taaba karo anoo markii beenta la isku sheegay dadku waxay raayaan been isku sheegin run ma isku sheegna
دول نمن هدي لونو ليونا واحد كخبر نما خان الماء إني حاسس كاي نمشي في اللي كوه رينا سو واحد رودي سمع نخان هدي نن وطن كنا لو مدحوينا نقدنا ريه بلا تا كسر بحوريا هدا هدا ما أنت أنت هوتيل جزيرو أن شير جرايد كو قبطو أن إرادة أدنك إدوي دي مرقاتي أنت أنا جنرال كسرمي هدا أنت ما أنت مقدشطة هوتيل جزيرة شير كو قبطو ده إرادة حسن الشيخ وأبقال يا هدان بري مدح وين النقطة قير أبقال ميجي سوى هذيك إدويتي إلهي بايدون كل داري أنا مشرحة حتى ما أنت إرادة حسن الشيخ وأبقال حتى شعب أنا وأديه كرا لكن أو شعب أنا لكن أنا كرسي كوتر تم معي 2026 حسن الشيخ وأبقال هدان إرادة أون 2026 مدح وين النقطة أبقال قير ميجي سوى هذيك إدويتي هرت جنال قوات دول مرو أنت أنا وعمي نكي أود عارج رينا هاي وأوجيهم أما واسيقان أما وإلى الدران أما الدفاع يجلا سوما اللي هو يقول يوم حكوا ولا ليتر حصل مركب ماشى أنا سهر يهب لنا عاد يهب لنا جعير لا سوق قلي ولا قال كنت ساس وفي ريود سوما اللي هو قريب نو هي قريب دمت أنت نو على ما عامل أنت دمتين أنت كسر نو على أنا سوق أنا مركب إجد أركمات إنجليزي وحاسير بلاش أنا قايلين إن خير تبان وتمينا إن ما داري على طول ده نصح ورئيسنا إنك هنا إنت يق حتى تا كهوي ما له إنه شباب جوا عوض عم يجيك تعرض وعمي عاد كسب بالله وإنت هنا نرجوك كان إنت أصلا حري لنا مو جاسد إنت الضمر كي مقدشو لا والله بدأ الدولار وش قط جوا المود وحبر شكر ربان وحاسس صوب برك عيا واحد ترى هل يجي ما له إسلام وها وياك بصار كحد يقال إيه هي راديو تا كده الكائن إثيوبيا قادمي إسلام تمساكين تحمر الدكان برنامج بحلاله شبابنا عن شعوره وقعدة ستة دولار هدي شغيسه نص دولار شباب هذا كم حريكت اي اي دليك كبرة والله وبالله وطلع من شباب يوتيوب شباب عن نعبة صوبته يوتيوب يود دولة شرع الدون حتى قبته هو حيح له الدولة دول يقارنه أبي أحمد رزلو ساركية ويوتيوب يلي راه لكن شباب يا يقارن دول كان كمر ومالك صد يعرض بقول دولار بلدين ورعب لكم أمريكا أنا يعني قلت يا عمر مركز صد لا تعقب تاعنا ركاينا والله بالله طلع المدار يا لود مكان هويو ومد دبك كداف ومد الهي جدكو داهي مران ابني يا كجر قال كعلي مركا تكتو وحي كدن بيات لول حلال ومسلم دنيا تقلي اما بوساسات اما لاس عانات اما هرقيسات ما شرطات ما بينا كل شيء صومالي يطلق يطلق ليدي قال كعلي مركا تكتل لابت وحي كدن بيات اما برعاد اما هرقيسات اما بورا ما اد اما ورسنجلي اد اما لول مهانت اد اما مجاتين اد اما اساق اد ما مال عصيها جبت مال ولا بس هو بون يا اسكري يا نظام صوما بردويني حمر كورن يا دم كويتي جرارك وكذا انا صور سنة سدح بقوله كيلو متر اسكو جرار حمر يمغطش كور ما لما ركنا لام بيجن كل قشرين فيديو مسلم مكو سفر كرا مو قصة تاكل ولا تاينا لما قاعد كرو انا بنتن تيتنا أنا بنتن تيدنا رك حتى تاع عوض أنا يعطوا حمرة كده حين بردوينا هذه نانا كه ور تد كان هوية إرادة جنار كهوية ما تاجوا هوية والله إذا كتجا إرادة أنا ما نعى هوية ولا جينا نصب كم عين دين كم عين هوية وجبيد من جور مال ولا جينا أنا كمدي قالت إنه مسلم تين ولا جينا مدي والله لكن واحد إرادة أنا كهوية عرب بردوينا سل هذه نانا كان حمرة كده حين نقول كامرينا كده بقول لك جنار كوا بينا له هوية وكرتاشة راح هاي سين مال بلا على اللي تيكر نبلوين كورونا وما تلاقي لكن وكاسة نقولك موسد بيحكى تلية حتى وانا بس مو إن فلاجيين إن نجف فلاجو بين مركز لقى صوتهم شباب يبلاي ما له ما مري اللي هني عيدا مو المدى الريال وانا وحرم وكدنت ضدنا وكوكلا دمن لكن لو قاعد يقول لي الناس بيجي دين دين كم عاي فرنت تانو نسكت على سنة هوي أنا وحكلا وما دمن ميرادو نصب دمناتين حتى ميرادو قبل هذا وشو قصدها مركز كلية جنرال كوا حرامي حرامي ما هي إن ما لو قصة فرنان لا نعم وطن كنا هذيك كلاجوي مساقة وطن كلاجوي مساهوي هذي ما أنت نين مساقة مدحوينا لا قدر يبرو حين هو مساقة في لطها كسب حيوة ووي أو حلم مدحوينا سوى مرة تشر خبتاني لي يا هرجي سأت مساقة طيب ما أنا ذيك ما أسكر عشور تاينا لعنا إلي هي تطق وطن كي كل اللي أم أنقلت هذا نين مساقة أفر سنة ما هو كشينا كأمستها تو حمر مدحوينا النقطة لا وعلي رعاس مدوس ومقدشو وطن كانوا ولا ودلاه مالك انا هادي تعرض لك تعرض في الديسو توكادي فالو عبد الله يوسف امبارح وين صور نقطه فرماجه نين اساق ان كينينا اساقنا من نمدو ان قولي عوض وا قد دينا نين اساق ان دونينا فيصل على وراها هادو ربو دارود يا هويه وحلاينا سوغا نين اساق ان حسن كو حجينينا
هويو أدوكا مرحوين إنما صار مرح حمر أو كبر نابح أو نها ثنا ده كسر بعنك إساق عشورة ونكعونة قال لي إذا أرقي إساق أسمر كان نظام كله أو أنت هاسجر هايستو إيه أدوكا قواريد كسر قحي أو حمر إسقويم أدو حد لي إذا وطن كان لما كله جويكر ها كبرنا إثيوبيا مقارك موسبي حنا وحبا مسحيكو موسبي حد عودا مرحوين الله قد جنة بري وحد لي إذا كسر بح ثلاثة عشورة تاي نوع عنا مقدشة أنو كان إسكال وإساق وخبر اول خبر جعل ليدي خبر يونس ما ليرا انا ما كلا قانا برا خبر جيره فقل جرا برا ولي بلاي ولي بخ انا برك رطا ندين شيغا هدي ليرا ده افرت سنه هوي حد ما يستاج على قشقش اوكي افرت كو حقتن اسحاق قات والله بالله طلع هوي انت شجرا قبتيني لين فلده كسو بح اسحاق قات عن شعور انك عنتي ده تعرض كان ما مخل كان ما ولا غش ابو اكتي انت صرت دولة لو كسر تقاطي دارة هوي مغلان نك الدارة تاتا تصالو أو جوجي باش أي لايوة مريحة وح حو تليك ديك إن هوي يا خاي هاي حسن نمر كو يميد ويلش سكر ديك حتى هوي كلو آمين واي أب قال كلا إيو حوال لك كلا مرصدة كلا إيو آمين واي بحسن كي هوي هيد عدي سكشكي ويل كي سوحو كسر تابري سيربيا لعكت الدولمات كي ماني سنة ناكتي سو دي بهوي كلو آمين واي مركة waxa wadanka ku ciyaaro dawlad la la noqo waay mahawiya ma sawa dir ma sawa daro ina adeero wado ilaahay ka cabsanaayo oo inta kar farcad lagu galiyo 4 mitir galaad wadanka waxa falaaga ka ah oo qawaarisuna dhulkooda joogto ninkii wadanka la wadalaa madaxweyne ka noqdan waa reer hebel yiraahad hawiya ma yaa ma sawa isaq ma sawa daro ilma da reyalo taak biya oo isaq leh hawiya waxba kama gashaan maraad badab ku taala shabaab ah haysto شباب يو يا شباب هذا الشيء قال والله لو تاكل لو تاينا شباب جوجي ده هو اللي يمارك هو يو أو بنام بحاء أو دعاه لما يمارك هذا شباب ما أنت هبر قدر دلع يا هاي راتة نكاش هو يا كلا حوال ما لك دعاه كل جنوم حدا حوال لو أبى ندي بيحو قوينه هاي راتة شباب أكاد مرك نمن كان قف يعط وحكت دورته موسى قف يعط وكل جوجات adin ka keenna cal guud la wana farmaajada dikreeta sida taliye ciidan ku soo magacaab dadka marka farq ayaa u dhaxay aniga runta sheegin lay ma dhihi karo dinina hadda qof iyo cad soo ku socda ka ciideysa adin ka wiyaha diin hatta dini ha si doorte aan qor qor ku soo xigaa ku xijino ee wadanka step by step kidibna aan hir shabeel ku xijino kidibna aan banaadir ku xijino step by step waa dhihi wayse ilmaade riyalo marka hadduu aqligiinu yahay kursiga filad ee geey Soomaaliyana magaceed aan adduunka wax ugu soo qaaday kadibna anigu aan meel beer ku gato wadanku ha kala tashto wardaaradu adduunkuna badihiin ama gada ama kiree adinka qayaar nimankaas way birri filada ka soo baxay idinliin wadankana isla mid idin war isaaqo adduuna badaad u tasho oo yaanan filin beena hawiyo ku jilo hawiyo walaa afar sano isaaqo noqdo inuu na yeelin isaaq xamar waa jooga baarlamaankana waa ku jira mana loo ongol inuu madaxweyne noqdo yaan lagu waalin hargeysa madaxweyne ka noqonayo anoo general kariirana afkayga waa ka nabadgeli markaa dowlad noqonaysid ood wax qabsanaysid laakiin waxaan kula dirraa markaad qabiilada kula degan sida hartiga oo kale aad la dagaasho dulmi waa taas anoo dulmi ma taageero oo tiraasooli saraagiyan ku duula taas waa dabdar hargeysa iyo burco sida rabta yeel anoo nin gurigiisa jooga waligeey walaal ma dulmi gurigiisa ninka jooga sida uu rabaa ka yeel badaha ku dar ama ha siiyo sida uu rabaa yeel asa khayaar laakiin waxaan diidaa nin meel degan oo reer kale ku duulaa taas aaniga diida bas laakiin ninki garab u tashanayo oo balweyn u tashanayo oo dhuusa mareeb u tashanayo waxba kama sheego reer balweyn aan wada dhaha dhuusa mareeb aan ku duuleynaa daar dhuusa mareeb aan la jiraan inta waa dabeecadda dulmigu ma fiicno xaka duulaadi ma degtay adi meel lagu ogaa kana meel lagu ogaa khalas wibigan bii bacada xawaad loo tashto ama Ethiopia ka gado ama ha xiro ama ha ku dabaasho asa khayaar inaad reeyaal wax Soomaaliya xasan ka dambeeyayso fiidiyowga aanu ku anfaca la soo deg la soo deg soo degso hawiye maashaan nidaamna ma yaqaanin dowladna ma yaqaanin hawiye in la maamulo oo dhulka loo dhiso oo shabaabka laga saaro oo ma taqaanay warshadii la soo celiyo way ku fiican laakiin ma yeelan ma ka yeelaya hawiye taas hawiyaasi inuu madax noqdo rabaa madaxnimadiisuna xataa wardhiig leey muqdisho gudaha soo ma gaarto xataa kaaraan ma gaarto dowladnimada hawiye aduu iska raa banaankeedii digil mirifliye daaroodii 18 gobol ninku ayuu ilmiisi naagtiisi maasha ku soo xareeyo mid qaraabadiisa la taliyo magacaabo inta gaalada loo tagay liiraada lacag nasiyo bas marka aqli meeshaan ma yaale hawiyo badda isaaq inta iska dhaaf muqdisho aad leedahay u tasho ciyaal weera qof dili ishaaba qarax fuliyana maqli hargeysa qarax ka dhacay wuligaa idaacad ma ka daawato
قبيلة قبيلتي ومي مقدش حل وكان هوي مسلم كنها كقول النولادو هذا وانا شرف أقول نولاو حل وكان كد بصوم هذا واحد ترى هذا مسكوت رسلنا مسوا كلا قوسنا لكن هوي هذا واحد لو قدر صدمة عيسد رتة كل شيء والله واحد لو قدر صدمة عيسد تتك عن شورت كعنة شيء عيسد أضط وحاسد أديك عن شورة اللي يقعون ده واحد ما عيسد مركب واحد يدين شيء قا مركب واحد يدين شيء قال وي وقاتي تتك قصورها صومالي كين هويين قالوا وقال قالوا وقال مر دمبة مقع الصومالي وحليق قادمة الصومالي قبل قبل أنا أقول صنع هبلا عيلان إيو هبلا يا وقدت قبطة إيو هبلا يا عدلا إيو واي حكمت ده ويقو وقع عنو تحص أما سوق رميس كرام هذا خيار واي بدا خانا حكمت كلمة تيني حال هاي سطع حامراد حامراد لا يدير نبات كدك ورد كدب جرارك وقضاء هاي سو بالله عليك يا أخ ملوغو صومر تكرا مالو البقواري عيالو يا وتعال على القرى أفر لا تسعى لو جرى سوق بكارا كاميرا لو جرى قرعة لو جرى وما تكلا كم جرى هرجي سي بوساسي سوق والي ما أنا لقرعة لو جمعه مركب هدي وطن كوال لو دلها هدي هنا دو وطن كهوي على ده عم كتاجر لكن وطن كان لو دلها مركب ترى دي برينو تل جزيرة كلا لك نك أنا واقع ساق وعشرون نقول أنا كمان واقع تارو وطن كان لو دلها هنا ده ليس وطن كلا ما وضع ده وكتاجر ولا لو دلها ده عامس وكتاجر لو كذا نبات كذي وكتاجر هوي واحد انت اسكب بدل سوق بمانين بقول له غواري جها هيران قيب كجوج مدو جنا جوج قال جدود نجوج شر الله دحان جوج كوا سو تاك دولا كاينا مجوج كران ده به كاس وكاد يتوب الدولة هر عالم يقبلنا واحد قف كمرك هوي وانا ربينا بلا ضوضاء ما وعي سوق وامد هوي ديس غواري كحاستي او موك لكن كم ما برارك سنة